Çira xala wî. بطوني هلا جوعان يلا نغني يا حبيبي انا دبدوب انا دبدوب عسل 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 ما ازكى العسل حولك يا شجرة بمشي عالملح نعرف نمشي وبصير غني غنية غنية حلوة نمشي حولك يا شجرة بمشي عالملح نعرف نمشي وبصير غني غنية غنية حلوة نمشي عسل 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 اديني العسل عسل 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 ما ازكى العسل يا نحلة. لقد كان كلنا الأجمل، كلنا الأفضل، كلنا الأجمل. ألمس شعري، ألمس أنفي، أغمض عيني، ألمس قلبي، ألمس بطني، أصفق يدي، أضع يدي على الأرض، أرفعهما إلى السماء، أدور حول نفسي مرتين وأقفز ضاحكا. ها ها ها. والأرجل كمان مرتين والأيادي على الكتفين، يلا حركي يا حلوين، كف على اليمين كف على خلاويص 4 5 6 7 خلاويص 7 8 9 10 خلاويص. Navê mamoste Hêvîdar e, ez mamosteya Rewda Kulîkê Rojava ya li bajarê Tirbespiyê. Îro me ev şahî çêkir ji bo bidawiya werzê yekem ji bo zaroka. Zarok gelekî kêfxweş bûn. Zarokan grûpeke zarok şano çêkiribûn, ew şanoa wanekê ser lebatên hezkirinê bû. Zarokan ev şano pêşkêş kirin û grûpeke zarokan jî dîlan pêşkêş kirin. Ev xweş derbas bû, em hêvîne û xweş derbas bû bê û kêfa zarokan kirin. Zaroka strand jî ev şahî me çêkir ji bo zarok werzê duyem bi kêfxweşî lê pêşwazî bikin û bi dilekî xweş werine werzê duyem.